يبا. آه. انت طالع منور كثير اليوم. منور. منور كثير. بارك الله فيك يبا. يبا، انت طالع حلو اليوم، حلو كثير. احمد يبا، من الاخر دراهم ما في، دراهم ما في، مفلس انا. دشرني، لا تتصور معي. هذا صبيح عراقي، هذا اهم شيء في الموضوع كله. لازم يكون الموضوع كذية مش مرتب. بسم الله، يا الله ما ازكاه، زاكي جدا. تحية لأهل العراق. هذا حلاوته إن نكرم فيه العراقيين، أهل الكرم. بذنجانة متوسطة الحجم، نقشرها. بسم الله. ملح عشان المرار يطلع منهن، بخليهن 10 دقايق. للسلطة ودي بندورة، خيار ومكبوس خيار بالخل طبعا، زيت زيتون، شوية ليمون، ملح، طحينة، ملح وليمونة تقريبا، عصير ليمونة، سن ثومة، شوية مية باردة، وبنحرك. نسلق البيض 10 دقايق بس، قطعيهن دقيقة بس في الثلج أو في مية باردة. شايفين؟ تطلع قلب وحدة، المية الباردة روعة. شرائح بالشكل هذا، فلفل أسود وملح، حط عليهن خفيف. بسم الله. الطحينة اللي سويناها ما بيزبط بدون ايش؟ بدون العنبة العراقية.